أو الحاضرين قومهم اللي قواهم قومهم اللي في البلدات كاملة بأوفو أو منهم بكنكا أبي أو تنعوم منهم باو كوفي أني أو تنعوم منهم بجمانا كونو فان بي نسلم عليهم بالعموم ونسلم عليهم بالخصوص والفردية الفردية كان اللي باو بيفو اللي متوجه مثلا وزيني واختي المهنة تكون موالي أما اللي مسلم عليه أفراد أفراد وداعي له بالعموم وداعي له بالخصوص أبي أو بيفو أو بيفر اللي نغنكا أباو كلن كلن فو أباو كرن كرن نفولي بيدو أوكا أو بي farle ñoon ka ni kelen kelen ka duaw fana aboke ka aw kelen kelen nay wajil lihum tawfiq e tawajjuhat wajhna khayriyin e ni nje kulu mi mbale ka hakila nofe e be abe duaw ke an ambe ni heray e anga nyesi koula hera kasora توجهاتنا يسددها مولانا ويرشدها السداد الرابع ما يعني على في أنك أنبكا نسيكو من أمة على كا أبنيونيا نمام ما كا الله كنا كا أدلانية نياني سرافي نوايانا تعود صحيحة ثابتة أنك نغنيو akasoro usahalendo usabatilendo wulan ثابته توجهنا ثابته في ديننا وقيمنا وانسانيتنا واخلاقنا الانسانيه ذات ذلك انكا نانياو وكاكي usabatilendo وجيلندو انكا ديننا انان دامبيو انانكا فاليرو أنانكا سانكورتاو هذا نكتب لكن في الحياة الدنيا اللي نوفقوا في اللي أرقاها وأفضلها وما شاها مع الوقت الصحيح هاكو وفانا كوفي أنكا الدنيا كولا ألاكا أمبي نيونيا نيوماما مي أكا سورا أتلينندو أسهلندو wa wati be minyini ala kambe oma angata no sirai waqt hal wadi la andu ina qadi waqt lo wadi jantona do ba abolo korole kila kila lay la ala hayatu insan hayatu li wabaha la hay qisa la la qiyasat li zakna hayatu li zal be ini kechogo don ibi kochogo mina ibi ko compare odela ana muslim hamd allah ta'ala ala islam ya bay allah tan shana ma allah denno ma allah rasulullah sallallahu alaihi wasallam shana ma allah yakira sallallahu alaihi wasallam denye islam min talaq min rasulillah min allah wa min rasulillah islam ya abora ala de ala de yoro ana kira sallallahu alaihi wasallam نالي بفهم كمباري أبا كمباري ني كتابولو نا كيشوغو دي إسلام إسلامي دين دين دون دين فسامانتي دين استعلاي دين سانكورتالينو إسلامي يولي دين فسامانتي دون دين سانكورتالينو والرسول كامل تيبا وباء من ابتداء كابن الله عليه كابني تيبا فولو فوق سكر صلى الله عليه وسلم ما وباء بتالي إسلامي عندك الناس يقول ساد اقتصاد المسلم المسلمين لا موت محمد صلى الله عليه وسلم من الابتداء إلى لا أقول ما هو بافو إسلامي kira ka manton doron kira ay adam nana ni islamé doron de a be islamé fuka se kiram kil zaman yatlaq alayhi kom me
waati bɛɛ ni tɔgɔ dɔ dɔn sariyaw fana sariya fɛn o fɛn mana labɛn sariya kɔfɛ a caman b'a la min bɛna kɔfɛ fɛn caman bɛ poyi o kɔnɔ a tun tɛ kɔrɔlen na a kɛcogo ye min ye min bɛ fɛn kura labɔ sariya la waati mɔgɔw bɛ cogo min sariya bɛ bɛn o ma kuwa يطرأ في الزمن والإنسانية وكثرتها وذا اللي يطري أحكام ما كانت أقول جديدة هذا ما الدنيا لا ني ما هو تشايرا كو بي كرايا فهم بي رنوفلي شريا كراو بي بو منون تنتي كرالينا كو بي تي وطورا o cogo la waati bɛɛ waati bɛɛ waati kɔfɛ a bɛ kɛ o cogo la fo kana kira salalahu alehi wasalam tile se ko kira tile la sariyaw ninnu bɛɛ nana fara ɲɔgɔn kan ka ɲɔgɔn sɔrɔ hadamadenya fɛn o fɛn bɛ yen a bɛɛ farala ɲɔgɔn kan kira salalahu alehi wasalam ka sariya kɔnɔ o cogo la waati waatiw bɛ yɛlɛma sariyaw bɛ yɛlɛma waati nɔfɛ kira salalahu alehi wasalam ka sariya in kɔfɛ yɛlɛma wɛrɛ tɛ yen tugun maw ka dɔnniyaw a bɛ farafara ko baw maaw fanba bɛ ɲɔgɔn faamu o la k'o to maaw bɛ u ka hakililaw bɛ farafara silamɛw bɛɛ a ka kan a ka kɛ u bɛ seereya k'a fɔ ala ye kelen ye kira y'a a ka ci baya shahadu la ilaha illallah shahadu anna muhammadu rasulullah u kan ka a rekɔni k'a dɔn sali ye wajibi ye u kan u kan kan k'a dɔn silamɛya sun u ye wajibi ye o kan u kan k'a dɔn jaka ye wajibi ye u kan u kan k'a dɔn hiji ye wajibi ye u kan fɛn duuru in de bɛ silamɛya ye ka a fɔ ashhadu an la ilaha illallah ashhadu anna muhammadu rasulullah ani ka sun ka jaka bɔ ka sunkalo sun ka hiji ko ni silamɛ min bɔra nin kɔnɔ ale fɛ o tiɲa kɔmi ka nin dɔla kelen to ye ko nin t'a la ubiyɛn nin sɛn t'a la ubiyɛn o tɛ ɲa nka i b'a ye sun n'a se b'i ye hiji n'a se b'i ye jaka n'a y'a sɔrɔ a nafolo b'i kun ni fɛn t'i bolo ninnu ye faridaw de ye a ye minnu fɔ fɛn tɛ b'u la nka ko fɛn saba in lujura dɔ bɛ se ka sɔrɔ u b'i bali k'a kɛ ni i bana ni bananen do i tɛ se ka sun a bɛ fɔ bana ka tɛmɛ i kan
في الحج لما هيجي توفر فيه. نايا صرو أسي ماكيي سعطا عنك يلين يتوفر أبي بينغا بيكا فو أسي كاكيي زكاة عندك حسبة لما جاكا نفلو هكي دو دي بي أبي بو دي كونو نو أو نفلو ينتيبولو أتيكا صلاة سون سلي اللي هم جملة هذا فراي ألف أنا فريدة دوري يا غير نكا مثلا عند رخص نكا نغيا ودوبا ليلا يكسع عليك تترك النهاية كافو سري أكا إكا بلا بيو أمانو لما تعود قد تصلي واقف لك مرض والله شيء نايا نايا سرو إتسكا وليك يجو كسلي بنادو بي بالي يبيس يسقي كسر أو ينغوي هذا وين؟ ما يصلي قاعد نيت سكا يسقي كسر يبيس كا فين نون كونغرو كان كسر تم تنتقصله أتوكا نغوي كان نغوي إلى تمام العجز لين تعجز فوني دسرة بيو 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 دسرة تعود خايف ماشي خايف ني كومي بي تامانا يسرانندو سيران بيكا يجورو لندو فندوي رخص لك فيه نويا دو بي ديما تسلم غوطا يتاما تو بسكسي متصلي راك علي يبيكا يلن فنكا كومي سو ولا موبلي ولا يبي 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 بيسا الا شي في قبلة بتسلي على ني جورو بي ني سرانندو يبسكي نيسي كوروما كومي الكابا فان فيكا سالي يبسك ينسي فاوري ما كسل هذا رخص لا تطير هذا يجر لهم لا كوني ني نغيا دانو نو ميمبو او سيما وي ني دسرا كو اما كو جورولا الصلاة يصعب عليها لو تصلي مع حد قلت لك تعال ولا تصلي غير صعب اكو سلي واجبي نونا سالي سالي فني اكا غلي انا كفرا ابي سيرو دولا انا بس كفرا مي اكا غلي كو بارسك نويا نويا نا بورا ني غلي ان كون ايبا نويا كاسيني ما فو سوم ماكس لا سوم الله تعالى اكو سوم اتيتلا يبي سوندرون ولا يبا بلا وقت مثلا محظور انا بدي ادخل يا غير هو ماكس أقول أتلا ني أياسرو يدسرن دواتي مي كوفي ني إن أنا يبسك أسرة يبسك ما تنس جاكا تتلا توفر بين عطاء أخرى ني مين بين كبالا كبا ني أسيبي يدرو يبا هيجي فانا بيتي أتلا هم فرق صلاة هم هكذا فرق نين بين فريدة صعب على تعرف عندها رخص هو فرايد الا متوفرين تعدل ما متوفرين تسقط عنك اقو بي واجبي ولي فريد اول سلي اني كفرا كغير نو يا جماعه ما في تونو ني اسما كي يدرو ابي بينغا بيكا هذا هو من هذه السنه اللي احنا نيا ام كتابلو هم بينغا السياسه بوليتيكي من فلني حق ما علمنا ما ولينا ما لم تكلم بي دوبي اتانكا ام فانا تان كوندا كورو خالد نوع منها عقد فصل اكو دوبي انو فانا تسكا فرا اي بوليتيكي من فلني ادوبي اتانكا واني ري تان كوندا كورو افاسو ادوبي انو تسكا فرا ناس بيقولوا ما هو بعفو سيسا خارج الدوبة جمانا ودوبة عفا سلامي جمانا ودوبة سلامي وشامان بولا يعني تحكم الدولة قد حد يطلع علينا مسلمة كاملة يا غير هي ما يقابل قوانين قابل شيء يقول له علماني أقول جمانا ودوبة منو وفان باي سلامي ويفو مغبسي كافو سلامي جمانا نو نغا amarabao te hohakila ta jamana ka ba afode laik sawad am aaj
ale delila ka ɲininkali kɛ laïcité nin kɔrɔ ye jumɛn ye ko u y'a fɔ a ye ko a kɔrɔ ye mun ye ka diina ani politiki fara k'a kɔrɔ y'o de k'ale delila ka ɲininkali kɛ k'u k'a ma de ko ko diina ni politiki k'u fara فاصل الدين من السياسة عمل عمل هذا الحكومة إنه سياسة والدين تفصل كدين أبو بوليتيكي لا جمانا مرابغاو وبارك نو دي كافو كو دين بعدنا بوليتيكي بعدنا فصل بعد اللي قال ويافا يجوكو من دي شو تقول الناس كانت راضي ni mɔgɔ bɛɛ ye min fɔ bɛɛ bɛnna fɛn min kan i b'i da de dɔrɔn n'o tɛ diinaw to ale t'a dɔn mɛ silamɛya diina silamɛya diina na diina ni politiki tɛ se ka fara diina ye sariyaw de والشرايع كريتهم على مصلحة الإنسانية والسياسة مصلحة الإنسانية. هقول. بيجي فصل بسم الله. إيه شرياو أفهم باي مني هذا ما ديون نفلان ده دون شرياو أفهم باي مني هذا ما ديون نفلان ده بيبوا أكونه. politiki fana ye hadamadenw nafalan de o bɛ se ka fara cogo di ale t'a dɔn nka ale ma se ka kuma in faamu de k'a fɔ ka diina ni politiki bɔ ɲɔgɔn na o kɔni fɛɛrɛ de don dɔrɔn maa min minnu ka sira tɛ diina na u ye nin fɛɛrɛ in dilan dɔrɔn k'a fɔ ka ko datugu kuwa. يصيفه شغلة أنا السياسة ما قد خلت عليه ما دلي كدو بولتي لا إلى القرارات فوق لا فامي نواتي دخل دونا مثلا ضد القرارات قرارات لا يكفروا الناس الدونا كل لا فامي ن ارتيكلو دو دي كونترولا باسكو بنا مو كي كافروي الشافي فصل دي عن السياسة يعني يرى لا تك الدين أني بوليتيكي فرع أبي يوم قرارات الساعة أواتي لا يا أسري كل فاهمني أرتيكلو كاتشا ولا لا نقول من واحد قال لي بنا كلن دفو إكزامبلو تالا ميرا تين تلا إرد تين تلا تقسيم والمال الدين جايبو اغو تينتلا اتلا جوغو فنيا دينا يا ايغنا يرندا نيغام قسم دينا يا اتلا والسياسة هاو جابونا هما جابونا السياسة منو نينا السياسة minu nana ni ɲɛfa u nana ni politiki de biyado u ko alan tadal den muslimin lmara warrajil yidgadu olu y'a fɔ u ka artikulu dɔ kɔnɔ k'a fɔ muso ni cɛ ka kɛɲɛ tiɲɛ tila la nazara siyasi hada politik ka yeta ni na lmara daifa ko a bɛ komi muso ale afaiblilen dɔ bedel min ra imatadntiya dɔfen tuga duba politiki ka yeda la muso ale tɛ komi cɛ ale faiblilen dɔ ka tɛmɛ cɛ kan donc ni doma fara muso ni yɔrɔ kan ka tɛmɛ cɛ kan u ka kɛɲɛ kɛni o ye politiki ka yeta ye الدين خطهم ويا بوليتيكي بوليتيكي يقلل لماذا بوليتيكي بوليتيكي مو ويا دينا مو كيكومي اوفيلا
faiblesse bɛ yɔrɔ min ni dɔ ma fara o niyɔrɔ kan ka dɔ bɔ dɔ de kan ka fara faiblesse bɛ yɔrɔ min dɔ kan ka fara o ta de kan olu y'a faamu tɛ politiciens y'a faamu tan diina اكمل نظريه بهلي من الله ورسوله اكمل نظريه واكمل عقليه واكمل فهم اكو دينا دي كحكيلا دافالندو دينا دي كفاميا دافالندو كداكا ابورا على ناكيرادلا ودي فاميا لندو ودي دافالندو كاتمي دويركا دينا عطال الراشد لقب ضعفين aye nin yɔrɔ fila de di cɛ ma nin yɔrɔ fila a ye nin yɔrɔ kelen di muso ma o b'o sɔrɔ jumɛn na u fa ka tiɲɛ u bɛ u ba ka tiɲɛ nka an ka diina min ye nin kɛ a ye jumɛn de fana fɔ zaal takalif ala rashid takalif ala rashid ala almara ma ye takalif almara ala rashid ago a ye depansi anw ka diina ye depansi da cɛ de kan k'a kɛ muso ye mɛ a m'a da muso kan a k'a kɛ cɛ ibaraguta a b'a fɔ ka jɛya ka tɛmɛ nin kan ala rashid nin ye cɛ nin y'a a furumuso ye halawuli u ye den kelen sɔrɔ denkɛ in den in cɛ dɔ a balola a ye garisɛgɛ dɔ sɔrɔ ala y'a ka kalifa minɛ a na den in a ma den sɔrɔ fɔlɔ a fa n'a ba de bɛ yen dɔrɔn a ta tɔɔrɔ a bolo a ka nafolo in o tɔɔrɔ fa ni ba sariya b'a tila cogo di a b'a tila sigiyɔrɔma saba fila ye cɛ fa ta ye kelen ye ba ta ye sariya b'a tila tan de nin kɛra nin kɛcogo la o kɔfɛ u ye den saba sɔrɔ u lakɔrɔbalen a fana ye nafolo dɔ sɔrɔ ala ye denkɛ in fana ka kalifa minɛ a na den saba in u lakɔrɔbalen ala y'a ka kalifa minɛ a na wala u kelen kɛ nin bɛ yen ala y'a ka kalifa minɛ a na nafolo min tɔɔra e yɛrɛ y'a dɔ siɲɛ fɔlɔ la denkɛ kelen in an y'a tila sigiyɔrɔma saba fila ye fa ta ye kelen ye ba ta ye mɛ sisan denw nu ye saba de kelen de ye nafolo sɔrɔ a fatura a tilacogo sisan nafolo in siɲɛ fɔlɔ a ma tila saba ye wa sɛɲɛ a bɛna tila siɲɛ wɔɔrɔ de sigiyɔrɔma wɔɔrɔ fa a bɛ nin yɔrɔ duuru bɛɛ ta ba bɛ nin yɔrɔ kelen de ta denw ninnu ni fa ni ba bɛ yen balima ninnu tɛ tiɲɛ olu nin yɔrɔ tɛ tiɲɛ na balima ninnu nin bɛ fɔ nin kɔrɔ a kɔrɔ ye jumɛn ye kunun an y'a tila fa ye fila dɔrɔn de sɔrɔ ba ye kelen sɔrɔ bi an y'a tila fa ye duuru bɛɛ sɔrɔ ba ye kelen dɔrɔn de sɔrɔ a kɔrɔ ye jumɛn a ko nin kɔrɔ cɛ ka ɲi dɛ kunun. cɛ n'o ye fa in ye ale bɛ nin yɔrɔ kelen ta fɛn saba in a ye ale ye kelen ale bɛ kelen de sɔrɔ a la o y'a nin yɔrɔ ye
نيرو فلانا عادي بايما ثالثة سبعين يقبض هو لنفقتهم هو نفقتهم عليه هو نفقتهم لم عليه عليه هو يقبض عين سبعين مي تين تين فاين يا تا أو تين دمني ده أكا يرب بالوناه أكا مسوين بالوناه لم دعو ده أني نيرو تايا مسو تايا يرب بالو أبين نيرو مين تاوي أتايا ده أنا كذا ياتي فوي بالا كا أكا دمني تين ده واجبي ده تين ده كا أودلا أني نيرو فلاسرو Pourquoi ça Marek. 6 ans. Non, pas 5 ans. 6 ans, il y aura 2 roues de dirham. Allah. 5 ans. Il y aura 2 roues. 7 ans, c'est le nom. Il y a des... Il y a des... Baïma. Une ou deux. Quel est-ce que c'est le nom La 4 ans. Nani Mintora. Il y a des gens qui ont fait le nom. Il y a des gens qui ont fait le nom. Il y a des gens qui ont fait le nom. Il y a des gens qui ont fait le nom. Il y a des gens qui abena deme ayere balola amuso balola denke denunun balola abeba le de gaon odi la ni yorobe cha eske ni clenente eske ni clenente clenente idan sharia كافو كافو يشريعة معدل على مصلحة الإنسان شريعة أفهم بعد لالنو هذا مدين كان نفر كما اكثرته افهم با يوديوا هذا حد يقول لا تنفصل الدين عن الشريعه ما تنفصل عن مصالح الانسان ما اقول ني كوي بي دين اني بوليكي بونيونا يا ابو نفا هذا ما دين نفا كما اذا القرار تمامي قد لا فهمي فين عليه ولا كي جو كا بلاونيه هو كنا أبليكان كا وتلا تلا ما طلنا فيهم أقول اللي بطينا فيهم يا كي كومي وبامونا أكو كنا كسبة ولا منا ما بتخلق الحركات وكوفي ولي كجو نون كيرا زي ما بتستكمل ويا سرعة فين مدافع وفرض علينا الحال وفرض علينا الحال تموا فهم واجب يا رانغا انكا توي لعل يتقواونا والله يجي حد لا يقوه منا كرام واجب يا عندك دو كاتو بوليتيكي لاي او كانا نا فانغا سورو كوراي او بي مو دو كانا نا ميمبي فانغا دي او كود لا فامي كويما او كانا جاوي انكا حد مشتبه انه فيهم قلتنا لا يغضوا الزب عليه ايرا مو مو ni ansi kalendo ala kafo kodla fami ko ni kadae anka ankolosi anta deme kala filila o jonuye al kamil li kan ma'a umat matura w lin tqimna ma'atum ma'a dibitat ma'a w wazara ma'a wal hukuma kamila akam beni joma amari tumani dure ni mo'o minun tuma nofe depute w ani ministre w parce que u ba no fe ko ina slamé u fana wirilé u tora no fe tuju o muslimé o lu dunya slamé u dé wala ke o togo de la ya ba to jana ibrahim ay nyanya si ibrahima ibrima ibrahim ibrim elu kan ik saab el hukum u du maahum a ko ibrim na ya sur awatira tumbe atete ka fangana atumba faraka me ya suro u ya mabu ulaka janya ulaka ma rayul al saab ni tara fa khterna ay tumami ya kambo anyale sugandi okama numa hola yihina kafo ate kokoro nun lawli anye wulina jah mami aganya na hayenye soro lawl wasaitu li aya fem folo min kalfala alanno kafo laydil nubuwi rais wazara agana bubeke premier ministre ya anye وزير خارجي اكناك افير اترانجيري اكناك ادمنستراسيون تريتوريالي اكناك وزاره المال ثاني بقيد اكناك فينانسيي او مينستر دمدم اكنوك على ما تو نبي من في ابسك ما نفاد شنو علي ابيكا ابيكا امبيكا بريكوسيون تا اكنانا فين فين كورون لولي انيكو ايوه وشغلة إبراهيم اسمع ذاك إبراهيم يومي بعد ذاك وكيف يمسي أنا إبراهيم عاجبه ما بتنفصلنا عليني إبراهيم
u fora nyongo u ma nyongo pla me u fora nyongo watimi agabdarbu suzara aya ale ibrim ibrim ye bubeke premier ministre agabgi men alqara atlala ka fendo lawli ale tun jorolen do minye bubeke kana ake aya lawli pedegon تحركنا تحرك ولي انا ولي كجوكي وطلبت من ابراهيم يقلعوا اي نيني ابراهيم في كاكا بوي سلم الشيك هذا اي تشيبلا ما مودو نوفي قالوا ما يقدر يقلعوا ما راح يكون هو اللي يقدر يقلعوا كات سيكا بوي كات سيكا بوي قلت انا صممت على انه لا يقلعوا علي بوي يا فو كاكا بوي ندرو و مثلا نقول اني تراهنت معاه انه فرع عليه يقلعوا abikomi amba fo nu uparera agera fo onyonye ka fo ko wajibi do ababoy ala yake akera ukul mutaharrak taharruk mani asib bi ya kwat min kelano ka ulika jodo ke a te foy ate to to go ko تحركات ثانيه اقول لك جومي فغالي من كراني واتي لوين 20 مره انا اعطي في نفسي واعطي في اللي عندي اقول دفاع عن القرار فغالي من كرا ودونغو ونا نيغون شيموا عليك من كتشاوي عليك لنوك يردي نيفمو فم بابولا بابدي ولا يعني ما هو اخبار دي غا ني دينا كوتي لا سياسه نظريات بوليتيكي ني هاكي لا ودرون انا اعطي فيها روح ديك هل أتى شيء نينديولا أتى صو تهاي شيء نينديولا يا غير بعد نقول ونضدها ما أبشعك كمها كا ما أكني بس كي كا دالا مانغانك ما أباد داوما أتى هاي شيء نينديولا أتى صو ولذلك من أنا خليت عني ذاك تراخو تمامي فهو بس غيره اللي فانا يقولي كجون رأي تويم الحركات اللي عدت على بعد أقول مين كير الله بينا أنا ما قلت إني ضد أهلها اللي ما أفوا تيجوا يكابوا كنترولا أنا ما أتوقع إنك ما فرقوا كان ده لا ينوري أكها كلا يري فناتي ما يطحوا علي نو يا أكو ما فاي العدل عدل بالسلم نو بقى كني بس هي والله معاها بي فروكا والعاد لا يعد له بالعنف ولا يعد في الضرر ثاني ثاني ناس رو باكي ني كلو ني مانكاون دي تورو بسرا لا يا ليتولا لا رو ما طفو هادي قاو لو يري ما فاي تينا وانا ملي ما ما الف انا ما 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 فا رايت واحدين من تلاميذنا الزاوي اي انكا زاوي كالاندو كالاندو دو سرو الضطب سلي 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 تما سلينجيني و و سبول نتر ماني حار وياني نيكا كوما كو اي كوني سنتال او فانا كانا سنكانا دولا ايو فوي طبعا قال سب هلا اللي ساعه اللي ما ظهر فيها هاي الاسم اللي يقولوا امس ما سامع ما ما تنقال اكو ما اكو ما انت على ما امسك انت كوما مي مي مينو بالا واتي ام 5 ني اتوت ما فو بابو جماعه مراه ديكو ديكو جماعة اكو تو مين تومبي فوسا وادي او ديكو قرارات داكشي والصديق يقر هاي الحركه انا ما قالوا لي شيء وانا ما اكو ضدهم فيها اكو ما اكو ديكو يا اجينيوني كود لا فامينينا وي باركه نيون في ngani sey o ma fen faaye ale fana sentala tena bartu nuka fenche nka ale sentala ganu gadu hali nuku nya faaye qulhum wallahi ma la yatharku bisilm wallahi maakum haq ya ko nuku nya kuma faaye aba fuye nasra o bitani basigi de tianite kala jumante kala me farouka wallahi entu la yatud bil unfu sama nasra kelouni fam bi dolantala nka uluere ma fen faale ale fana ma fen ko keratani هذه عقبت قدرت حركة نونك وكوفي كو فنا تارا تمت لا تذكر ونعود أنا ماني فيه أقول لا نبرر من قبل ما قلت أقول كو مو بتشايا بقولي كجوكة عليك إني تالا أتفهم فو ما تالا اللي حقتي اللي حقتي فوا سيرا يرومي عقبت نوي حكومة فانا مو
طاحت عليا ويا تشي خلافات وفوق نيونيا مبوني نيونجي وياكم على سما الحكومة تعرفني ماني معاها وقلت لها اني ماني معاها وتعرفني ماني معاها فانا بعدون اتو نوفي وباك لما عليه فانا يا فو يغاتو نوفي قلت نظري قاع يا حكي الله فو و وعقبوا سولون ام 5 ام 5 وقفة ام 5 تغني مبورا ولو فانا يا نينيكا وكتبت لهم انه لكلي عين ايه تشيمي بلا فانا ما ايه سبني كي فانا كابلا ولوما اعطيته ايه دوما اقلوش وما فهم فاي يا نكا فهمت انه ما وافق عليه افهمو كافا هاكي لاي مكوسا وي عليه افهم انا ما قلت لهم اللي ما قلوش ما فهم فو يقولو فانا ما فهم فاي الحكومة فانا اللي مشيت لها اي مين شي فانا ما قامت وقامت مجاوبتني وما جابي جونا تأخرت عني مسوا وهي جابي ريتاردي لين عقبت خد الحركات فو قلعو كرا وخلق مصاب تياني كرا حد عقبو شاني جوابها ودي كوفي فانا كا جابي سيراما الشبه قبلو اللي قلت ابي كومي وصونا اي حكي لا من دي وصونا ما فانا مو يا غير قبل بعد خلق هذا ما ما اجابي كفو صنا فو مين كيرا وكيرا إيه انا بعد حاكم علي عليك اني يا من اجاري وماشي علي ماشي علي ابي اباوكا غير عقب خلق هذا تياني كيرا تاو دول تراجع وزعوني هون اقول جمعنا بكم انبا فسيريا نانا كتا دو نانا لي ريفي من العون قلت لهم على انه والله قاموا هو يدور عوننا احنا بمصلحتنا احنا الماليه ما نعاون على المصلحه يا نيني اكو دما عليك والله او نانا اونكا اون دما ان جا جمانا كولا نا يا نينا في ان كاو دما ام باو دما قبل خليك هذا المقيله يا كل ثاني نكرا زاجي انا اي ان سيربري تشونانكا انا بالنسبه لي علي بوي حق شنو دون فنا نعرف اللي يخلص على بعد رفندو بناكي نعرف اللي يخلص بعد رفندو بناكي على ما كنت شاكل من طرف الجيش ما أكما ميري كابي كني سراسوكا فان فلاي أرمي فان فلاي نقول ما قلت للخاص بي ما قلت له أبينا كما دوفو نا دلاك أفو أفو أكا ما كرن كرن نون دي درون ما بين أفاوي ثابت عندي ثابتي لين رابولو ثابت عندي ثابتي رابولو علن كافو هذا من يحمى ني كو كلايرا عبد الكريم يقول لك ضربوه يقول مع الناس اللي دول سلموا له حارف عليه كريم ني كو كلايرا أبا فا جنفا كادي معوما هو ثابتي لين رابولو بي كالوكا ثابت عندي ثابتي لين رابولو جد أبسي من تقوى أمس يقدر لا سلموا لها سلكت أقول ني كوكا كلايرا أبسي كا أفا دي بروك عليك كيسي يقول كنت الصداقة اللي كانت بيني أنا وإبراهيم تمت عندي نقول هالي أقول نا تريا من تنبي أليني إبريم تشي نا يصرو أود تنبي توجور akumba fo ibrimi me wa sura watira wa uti ha ba fo ka hakli to ayre la adenke kana hadi wallahi la ako wallahi ni chiye de khalga khalsay haraka ako ninkera ninke chokola khalas kera ay haraka li khalga li sifa uli ga jo minkera ta ana mu'jib bi zain andi ako ale abiko mi ajalen do ay kabalen do ala ajalen do ay مد وطن فاس انغا جمانا تشانينو شعب فاس جمانا كونو ديون تشانينو فاس كامل فم بي تشانينو والصنادله سوريين اللي للدفاع عن الوطن وعن الخسار وعن الفساد ترد تدافع عن الوطن وعن مواطني سوراسو لبنا مندي كما تشاني بي جمانا كونو بي جمانا ديون كا وكولي كا بارتو جمانا كونو ديون ني جمانا ني تشاني تشي الحكومة لها 11 عام زايدة
اكو فانغا قالوا من 12 عام بيني كان سان تاني فلابو الخسار اللي حكته قدامه وتم اللي ينزل وتشاني وياس تم اللي ينزل وياس روني دودي بفراكا دودي بفراكا واتي بي والحكومه السابقه هذاك نبتها فانغا مين تمبوني وفانا بو تشغولا وظل قام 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 تم اللي شيء لا يقيم حروب اكبر من شوي البقيه اللي من نزلت منه قامت هاي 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 هاي, هاي المشادات ما لا تطفقنا كامل ولا يبقى سنة اكو اسر كو بيتيان نو وفانا كوفي ني نيغون سما سما من نانا وفانا بنا توني بيتاتيا قالت مد مو الوطن اللي مهيئين لها مو دو ويلا منو ني جمانا كونو دوني منو لب لبنا نيندي كما هو مهيئين له من للخارج ولو لبنا كما كوفي يوقع في الداخل اولا اولا بيهي بورك تورو كان بو كوفي كا بي انكا اولا اولا ني تياني نانا انيري ني نيونتي جمانا كونو أكاكا وكاولي كجودي لا كوسو ما عنده حد يصلح له دونك ابي كومي جمانا كونو موتي مين بانيا قاموا هم ولو يولي كجوكي يقولون لحقوا حدين متحاكمي مثال الله عفوا كاي راعت الثاني حاكم راس كا مغو سرونيونا دو كلنوكا دو كولتشي كلنوكا كونسيغي مني ما معروف شيخ لي اتارو ابينا لابا مين يطيح ولا لا يطيح نيندي بي بي نيندي بي يدرك هذا موس ولا يدرك نيندي بينا مرو ترو نينا وي نيندي بينا بركه كان ينكونشي جاو مو دخلوا بنات قولوا انا كادون ني نيغونشي وين نبلا يانفي ما خسروش وما فين تيوكا وين ينفنا سيغي يانفي وما فين تياكا انا من عدوات هاي المجمع عادتها نأيدها اقول ناس رو جمانا كونو دينيني جما مني مو مني نينكي مبولا فاسا هو يولد الوطن انا مؤيد الصناعه جما انا كون ديون دو علي ابي فراس ولا فاسا اللي فعل اللي عاد وين نكون يومي من كده وانا ما كنت محتسب منه اكو اتو هاكلي تعالى كو باكي اتو هاكلي تعالى ايا سيربري انكا انيانا بولوكا كل مسانده دم فمو فم بي وعاون لهم كو دمالا ودعم لهم كود ما بي انا في علي بولا من اللي نقدون عدلوا كسي هاجل ام بي سي هاكي منك انسان يقدر عدل اللي في استطاعت اكو مين سي بي اي بي سي كود كي كوا احنا الامريكان ما عندنا عارتهم والفرنسيين ما عندهم عارتهم والدول الكبارات ما عندهم هاي بعض ما عندهم عارتهم هذا اللي ما بين عنه هذا احنا ما نقدر نقول لنا لهن اقتحوا ما عدلوش اكو عبارة نحن نعبر عنا ان احنا مصلحتنا بعد هذو اولادنا هذو ولا راي انا قبل العمود انا قبل اولادنا هذو اللي عدوا لنا المصلحه اللي نبتها طالبين مهلتهم مهله تعطى لهم مهله من الزمن ما تعطي طويله يصلحوا فيها الامور وتطرح الخلافات وكله يقعد في بلو يلين يصلحوا الامور ويخرصها كامل عقب يسلموا الامور للسياسه اكو هذا وين وراي عليك هاك الله مية فهم فهم بس رسول ندمه فهم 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 دو كرما دون دون وياك هاك الله مي ابا دون كافو سيتاني كافو ام بي سما سماني تاني امريكان هي اني فرنسي وفي حالي سيرياو انغا افريك جمان انتسي انغا انت ديسي كافو انغا هاكيلا انغا فيلاتا يمي ان دوسولا كافو اندالا اي ني سوراسو مينو ني نين كوكي ني نين كيتشوكولا تانكا دوما وكاسي كافيه اون لابين تشوكو دولا واتي كادوما اما فوا كاتو بولو كوداي نو سيراكا فوكو نيوغيا ومينوم بي وكا ولا سمايا بيكا سيغي بلاسي لا اوتمانا وبلا بنكي كودي اتيغوما نو اي بوليتيسيان ني اما فو وكا تام فانا كا جانيا كوسوبي اما فانا فو غاليكا هاك الله قدام ابراهيم نانا سرو تياني باني
خمس عمادي مع سبع منصب اكو اي سان دورو كي اكا ماندا فولو لا اما سيكا فويد لا كبار ماندا ثاني ما مصلح منصب اكو اكا ماندا فلانا انفناي وادي من جي اما سيكا فويد الامور قاسي وكرو يجو مني كاكو دلا مانو ها وصنادرات ما يقدروا يصلح الامور في شهرين وثلاثه واربعه وخمسه على الاقل نعطى لهم كيف اللي نعطى لهم مده ما توريك ساعه اكو نونو سورازو وتسي كافن فون دلا كالوكيلين فلا سباكونو وتسي امانا دوغا تشوكو تشوكو مين ديرا امادو توماني توري ما اكواتي لا اونيغون كادوما توماني ما ادريك سانقلا اكو اواتي امادو توماني توري اما كوديتا كيو او يدم زون دي عد عد عدلو عدلو حزب ادم اكو ادم مو حزب كامل ولودي كوليتاينكي وسنيد اني سنيد زعما غايك سامع ما مسموح لهم انهم يخلوا اكو وادي لايري سيرا دي لينتي بارتو ما كدلو ما بو يهم واحد ما يقولوا كلانتي دعم دول خارجيه اكو والله دوله خارجيه اكو جمانا دوبي كوفي وبي جمانا دوبي كوفي مين ككنه وفانا كدمن بالا كوليتا كيرانولي يفرق بين الناس مؤمنون سارالا اني نفلو منو تشانانا عدلوه لها الناس اقول ني مؤمنون ديو اوكي صندري واحد فسرازو تنتيو يلين اشترف على النهايه فو اسيرا بانيوروما قبل ما تسمع تور عمر جالو نورو جالو عمر جالو عليني امارو تماني توري دي ويولو تا اي ولو فلادرو جيس الثاني ما عنده يا كو سوراسو تو تا كلامايري الا حرس الرئيس هي بريزيدان كا غاردو ولو ديا تو كونجي خوفهم وطمعهم ما وي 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 نيمغون نو نوي غارد سو بريزيدان بريزيدان كا غارديو نو ويقول لسران ويقول لنطا من مخوف عند عالم مخوف من حزب ادم او حزب جنيو سران حزب الدوله الخارجيه اللي قلنا اقو مين ولا سران ها كلا ادم ما هو ولا سران سني دي ولا سران اي جمانا من فوق كفر ودي ولا سران قو بغا بغا فو سران وطمعهم الين طمعهم ويقول لنطا فنفونا ترى يقولون وقت واحد وادي كلام يسلموا لهم ولد روكا بريزدان دوما وي بريزدان عمر اني امادو توماني توري عقبهم النفوس تحاسد بيناتهم يا جو ولو يرفان الدمان نيغون تشي ونيغون هاس ديا و ما يقدر عدل يساكم عمر جل اكو كولي داني اواتي لا تسكا كني عمر جلو تيو وهذا كامل هيقة موسى اكو نيمبي موسى كا تشي جولي نياري هي تدير الا في نفسه والله عمر اكل ام ما دون لا رمس خلاص اكد دنايا اك ايره دي لانو موسى ايره وبي عمر جالو نوت امادو تو امادو توري ابي درون كان سانكو ا اقول لينا سلموا له مامي ويا دوما هل الانقلاب ما في الشعب ما قال ايه هي قصي موت كوليتا ماو عمر دا عمر جالو لا باسكو موسى قدنا يا باكان كوجو قالوا الرئيس من الدار مشاوبي تقادروا نفوسهم وقدروا عمر جالو لا وسلموا الامور له اغو وي بريزيدان من هو سوكونو كاتانا اي ويري نيغون جانفا وي عمر فانا من كا كا كاتانا هي كافانا من عمر نحكم وسمسر من ذاك عمر من انا فين بيبورا بولو بدات قضيه يا غير بمعنى جا ان ما يخلق الانقلاب تمام يقول تاكرا لما هو هاي العصم العسكري هم اللي ما يبغوا طاحوا ما يسلم ذاك الوقت للبدنيين يعدلوا فيها يعدلوا فيها اقو منا كومي نيي سراسي فانغاي جامانا كونو ديون تافي بوركوا وي بريزيدان من درو وتي كودي سيفيلوما ما نعطل نعطل مو سمعتو اديرا ما دوت ماني توري ديما اه ما سمعت سان سان كان يعني كلو لا قال وعسكري وقال نلقي له معاد العسكر دول ما قالوا سلموا له خلاه الين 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 عام حد ما ردوا الانتخابات
أقو ما قالوا ديروا مدني ولا قال ما أنا وخلى عندهم ما ترى أقو ترى ما دوت ما نتورى بلو ما فو هي دي سيفيل ما هي وما فو واتي ترى ما دوت ما نتورى بلو فو كنا س سانكرني كوما واتي ده دونك كلافلي فورا أواتي سيرا أكرا باقتصاد كاكوما سرنا أنا عليه من استغلال الحمد لله الحدث كامل اللي دولتنا انا نار عليه اكو كابنيانكا اندبندنسي فوبي فينغو فينكيرانكا جمانا كونو ابي باليتيكو كونو لما صلحت نظرك اونكا نياني سيسا نسول احنا الشعب ناس ران جمانا كونو دون دي بينينكا اني سيتويون تخلي القضيه في صنادر كوكا توصل أزوره من عام وست أشهر إلى عامين. كاتا سان كلين أني كلو ورولا فو سانفلا. تخلي الرئاسة لهم. بريزدانيا كاتوبولو. وزير دفاع لهم. كا ديفانسي منستر دلا ديفانس أكسرو وبولو. ووزارة الأمن لهم الداخلية سيكوريتي يعني أدمنستراسيون تيريتوريال ورئيس الوزراء مدني ووزير الخارجية مدني وذاك اللي جايس الخارج ذاك كامل مدنية بريمير مينيستر اللي جايس داخلنا احنا يعودوا يجدوا اللا وطنيين اللا صنادرة أقو بريمير مينيستر بسكا كي سيفيلي ka affaire étrangère que civilier fengo fe no be ko fe kola abeka ke civilier mimbe anga sécurité kunga ananga ko kunga konana obeka nga kato sura surebo ila sha usnadra nha mu متمركز احنا كامل لا نعدو ضد ni am na nya e ka fo sura suba fe ka fanga inta kuda ile ka kuta ambe be uli control قابلين لا اللي احنا عاطينهم قدر اللي يصلحون به عام عام ونص الى عامين أيادي ألف ما هو ما هو اللي نجح تبل كناتة تبل كناتة توم باسل نوم عليه أدي ألف أبار كنارة ما أما دوا جامفا ولين لين أعطاه ألف إيش قال أدير ألف ما يمفو أكبر أكبر وسام أيا لجي جلا مينكا بو جلا بي في الجيش أقوله أرملا ودارو لا أيادي أما دوا توم قال على على أسر الشهاد أعفو بيت كلوبالا أمواج الإذاعة كاملة كافو تلو بيلا نيراجو أمادو ثمان تورة أمادو ثمان تورة هاي مدة عام وست سر اللي هو أعي سانكريني كالو وورو منكي أعي فنغو فنغا أتيني نيكا أتيني نيكا أنوتي من أفويلة كوي أفو أواتا أول إنقال إكسا أوكيرا أواتي شخلي مونكيرا اللي يباو الحكم مهم إكسا جوني فنغاتا أواتي قبل حزب ادم كان ادم هذا فنجان بيتا ابي قال حزب عندي وي فنجتا حضر سنيد شوي اي نيرونين دو دي سنيد ما اي دوني دون دي توما ورغم الف منضات السنتين الفا يا كماندا فلا بيبا ومدي مانتور قاعد أمرت ماني تقول سجلنا. صندري. سراسيرو. بكوني جنرال. بكوني. سامي. جنرال جالا كورتا لين بابولو. وجيش الأقباب الحمر كامل حائط بيه. بريروجو ب كبلالا. إذا تمو منضات أمرت ماني. فو ألفا كا مندا فلاين بيت ما. قام سياسة. politiki ule ohara mutumature amanu mutumature ikumbo ago ne mbora sorase ne ye candidat a pasera sallam lo alfa ya segama e minda ago ni begera nyebeni e ni begera yukhalli an sanada akato sorasu bolo ilin yatu hay mudda ni wati ke qaddmu lish'ab uka anyasi wala ya'ta al hadd
ماليين. أكنا دي موما كم غطوا كدي مليون دما مليون بيرتارو. خالق مد. دو بي. فتهر في الفساد. تشاني يرولا. ويتشاني كي. أي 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 ما ما لا يسلم ليش؟ فين مالي ما هو لا يقبلوها؟ فين كنا دوما بي مليون تسمو أكدوما. ثاني من الناس. ها موتو مين ما تشانيك مين اللي جا معنا كنا منا وسنتيا قاعد ما كان على الواجب ابسك كي وتم تكنا دال دا غانا كلا ما مسجل على شيء ناس رو ما تشانيك منا وداتي دوالا انا بعد محمد وهي نظري علي بويا كحق لا ينين دي ابد ولان دور الرئاسه اتي بريزيدان يعني ني اتاني نايري ولان دور هالاولاد اتاني نادوني ولان دور هالحد من السرسيان اللي معاي اكاد ديمبايا من بابو لو اتاني يعني ملي لا نقدم لها حد نقول من تلاميذي انه من تلاميذي انا ما نقدم لها قال اللي قدمت الناس صالح الشيء ندعم اكو اتي اكا كلام نفانا لابو ko ni yeneka kalande ya ta atosike nga ni mowe mo min labo mi anya e nafabala abo deme ode ale ka ami aufa hakila e minye weni ya gal hada nara hada na turhu w msarra bi ya gal bad ila ma qbil ma ani la nqba umud ndar anu la ila ila agoni ya hakila e abafu abati kenaka nge ni aga hakila ma labara ubi amalla walea atafo be bereta ka keleke tafo be muuta ka keleke me a voix ولعت بناسي حشودها يعني مناصر هذا اللي صار اكو ناصر جماعه فنا بابو لو مي جماعه من كاتا وبي وكتابلو نوغا دمي نين نا انيانا نينيا جوبل الحمد لله ويعاد لا يكلف التصارع ما انا داخل التصارع نا يا سرا بينا مانغاون دوليا ني نكون سما سما على داتي دو دا التصارع سما اكو نكون سما سما اللي منين يفرض ني اواج بيرا اللي لا يخاف منه موانا ايه نيون سما سما موانا ناكرا واجبي واتمي مؤمن بسراو نيو بيكا بولاني وتالي يوجب ناكرا واجبي اللي تسراو نيو يا غير من ما يوجب انقا ناما واجبي انا هو الاول خايف منه اللي دي فولو بسراو نيو ناما كي واجبي اللي دي فولو يسمع لي خايف منه مؤمن هنا باكا كما ما يكسراو نيو كما هنا الحمد لله الحمد لله الله اكبر الله اكبر حليل حليل